كېلىدۇ، يىغلايدۇ. بېشىڭنى كۆتەر، ئىزتىراپ چەكمە، چۇقان سال، ياڭرىسۇن كۆككە. سېنى كۈتىمىز، ئەركىنلىك، بۇ يەرگە كەل، بۇ يەرگە. قورقۇنچنى ھەيدىسەممۇ، ئىچ-ئىچىمدىن كەتمەيدۇ. نېمىشقىدۇر بۇ ئىشەنچىم، ئۇ ھەرگىز چېكىنمەيدۇ. قان ئاقىدۇ، غالىب قەدەم سادالىرى كۆككە ياڭرايدۇ. بۇ ئەركىنلىك، بۇ شەرەپ ساڭا مەنسۇپ، تۇر شياڭگاڭ. بۇ ئەركىنلىك، بۇ شەرەپ ساڭا مەنسۇپتۇر، شياڭگاڭ. سامادىن ساقىدى يۇلتۇز، كۆڭلۈم پەرىشان بۇ كېچە. سامادىن ساقىدى يۇلتۇز، كۆڭلۈم پەرىشان بۇ كېچە. يىراقتىن تۇمان ئىچىدىن كېلىۋاتىدۇ نەينىڭ ساداسى. كەل بۇ يەرگە توپلىنايلى، پۈتۈن كۈچىمىز دۈشمەنگە قارشى. باتۇرلۇق ۋە پاراسەت بۇ يوقالماس ئەبەدىي. تاڭ نۇرى يورۇپ كەلدى، قايتۇرۇپ ئالىمىز سېنى، شياڭگاڭ. ئوغۇل-قىزلار ئاتلىنايلى ئادالەتكە ۋە ئىنقىلابقا. ئەركىنلىك ۋە دېموكراتىزم بۇ ئەبەدىي يوقالمايدۇ. شان-شەرەپ ۋە نۇرلۇق كۈن ساڭا قايتىپ كېلەر، شياڭگاڭ. ئەمدى بۇنىڭ، بۇ تېكىستنىڭ سۆزىنى يازغۇچى ياكى بۇ شېئىرنى يازغان كىشى تى جۇڭليەن دىڭزى دەيدۇ. بۇنىڭ ئىسمى قارىسام ياپونىيەلىكتەك قىلىدۇ. جۇڭليەن دىڭزى دەيدۇ. مۇزىكىسىنى ئىشلىگەن كىشى توماس دېكس. توماس دېكس ھازىر شياڭگاڭ ياشلىرى تەرەپ-تەرەپتە ئېيتىۋاتىدۇ. كوللېكتىپ ئېيتىۋاتىدۇ. ھەتتا شياڭگاڭ ياشلىرى، مۇزىكا ۋە ناخشىغا ئامراق شياڭگاڭ ياشلىرى نوتىلىرىنى كۆتۈرۈپ، بىر-بىرىنىڭ دۈمبىلىرىگە چاپلاپ، مەيدان تاللاپ، يىغىلىش قىلىپ توۋلاۋاتىدۇ. بىر جەڭگىۋار ناخشا، خەلققە تونۇشلۇق بولغان بىر جەڭگىۋار ناخشا مىللەتنى ئىتتىپاقلاشتۇرۇش جەھەتتە شۇ يەرگە باردىكى. ھايات، ماماتلىق پەيتلىرى كەلگەندە بۇنداق ناخشىنىڭ رولى ئىنتايىن زور بولىدۇ. مەن سىزگە شۇنداق بىر مىسالنى ئېيتىپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەنداش. رۇسىيەدە يېزىلغان «ئودېر دە باھار» دەيدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ غەلىبىسىنى تەسۋىرلەيدىغان كىتاب. بۇ «ئودېر دە باھار» دېگەندە گېرمانىيە تەرەپلەردىكى بىر دەريانىڭ ئىسمى بولسا كېرەك. ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى تەرىپىدىن ياكى بىر يازغۇچى تەرىپىدىن يېزىلغان ئۈچىنچى ئىمپېرىيەنىڭ ھالاكىتى. گېرمانىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا ئالاقىدار مەسىلە. شۇ «ئودېر دە باھار» دېگەن كىتابتا، ئەمدى بۇ رۇسىيە تەرىپىدىن يېزىلغان كىتاب. رۇسىيە ئارمىيەسى، ئىتتىپاقداش ئارمىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى ھەممىسى تەرەپ-تەرەپتىن بېرلىنغا بېسىپ كىرگەندە، ساپ-ساپ ياش بالىلار، قولىغا قورال ئالغان بالىلارغۇ جەڭگە ئاتلىنىش كېرەكقۇ. شۇ ۋاقتىدا ھېلىقى ھەربىي بۇيرۇق، ھەربىي ئوركېستىر، گېنېراللارنىڭ باشلامچىلىق قىلىشى، مارشاللارنىڭ، ئۇ گەپلەر بىر يەردە قېلىپ، گېرمانىيە نېمە ئىش قىلدى دېسەڭلار، گېرمانىيەنىڭ كلاسسىك ناخشىسىنى، گېرمانىيەنىڭ كلاسسىك ناخشىسىنى رادىيودا قويۇپ بەردى. بېرلىندا. ئاقىۋەت قانداق بولدى نەتىجە؟ رۇسىيە ئارمىيەسىنى 27 كىلومېتىر كەينىگە چېكىندۈردى گېرمانلار. بۈگۈن شياڭگاڭ توۋلىنىۋاتقان ناخشا مانا مۇشۇنداق ناخشا. شياڭگاڭ توۋلىنىۋاتقان ناخشا مانا مۇشۇنداق ناخشا. قىسقىسى، مېنىڭ سىلەرگە دېمەكچى بولغىنىم، ئۇيغۇردا كوللېكتىپ توۋلايدىغان بىر ناخشا يوق. ئۇيغۇرنى جەڭگىۋارلىققا، ئىتتىپاققا، كۈرەشكە چاقىرىق قىلىدىغان بىر ناخشا يوق. بىز شۇنى قىلالمىدۇق ھازىرغىچە، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە سىلەرگە يەنە بۇ ھېلىقى قىسقا خەۋەرلىرىم بار ئىدىغۇ، بۇرۇن سۆزلەپ كېلىۋاتقان. شۇ قىسقا خەۋەرلەرنى ئاڭلىتىمەن لېكسىيە قىلىپ، بۇنىڭ ئاخىرىدا پىرېزىدېنت ترامپنىڭ بۈگۈن ئەتىگەندىلا يېتىپ كەلگەن بىر ئابزاس سۆزى بار. شۇ سۆز بويىچە بىز ئاندىن خۇلاسە چىقىرىمىز بۈگۈنكى مۇھاكىمىدە، ھۆرمەتلىك ۋەتەنداش. شىتاۋ خەۋەرلىرى. گۇۋاھلىق بېرىش يىغىنى خاتىرىسى، يەنى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ جۇڭگو كومىتېتى چاقىرغان گۇۋاھلىق بېرىش يىغىنىدا شياڭگاڭلىق پائالىيەتچىلەرنى گۇۋاھلىق بېرىشى ۋە شۇ يىغىننىڭ خاتىرىسى. شى جىنپىڭ غەربچە ئاساسىي قانۇننى رەت قىلدى. شياڭگاڭ خەلقى مەسئۇلىيەت ۋە قەدىر-قىممەت ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. شياڭگاڭدا ئالىي مەكتەپلەر ۋە مەخسۇس كۇرس ئوقۇغۇچىلىرىنىڭ ۋەكىلى جاڭ كۈنياڭ مۇنداق دېدى: شياڭگاڭ ئوقۇغۇچىلىرى ۋە شياڭگاڭ شەھەر ئاھالىسى شياڭگاڭ ئۈچۈن ئۆلۈشكە تەييارلىق قىلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ زۇلمەتلىرىگە قارشى تۇرىدۇ. 9-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب، شىتاۋ خەۋەرلىرى. يەنە شىتاۋ خەۋەرلىرى، ئەنگلىيە كۈندىلىك تېلېگراف گېزىتى مۇنداق كۆرسەتتى: 150 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن گۇاڭدۇڭدا 21 شەھەرگە توپلاندى. جۈملىدىن قۇرۇقلۇق، ھاۋا ۋە دېڭىز ئارمىيەلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلار دۆلەت بايرىمىنى قوغدايدۇ. شىتاۋ تىۋى، 9-ئاينىڭ 19-كۈنى، يۇتۇب. ئەمدى بۇ يەردە شىتاۋنىڭ بۇنى بېرىشى دۆلەت بايرىمىنى قوغدامدۇ ۋە ياكى گۇاڭدۇڭ ئۆلكىسىگە توپلىنىپ، شياڭگاڭغا تەھدىت سالامدۇ دېمەكچى. شى جىنپىڭ 9-ئاينىڭ 20-كۈنى يېڭى فىلىم. پىرېزىدېنت ترامپ جۇڭگونى ئېمبارگو قىلىدىغانلىقىنى جاكارلىدى. ئاڭلىدىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ شى جىنپىڭ 9-ئاينىڭ 20-كۈنى يېڭى فىلىم. مەن ئارىلىقتا مۇشۇنداق شى جىنپىڭ يېڭى فىلىم دەپ سىلەرگە لېكسىيە سۆزلىدىم. قىسقا-قىسقا خەۋەرلەر قىلىپ سۆزلىدىم. ئارىلىقتا بۇ يېڭى فىلىم يوقىلاپ كەتكەنتى، يەنە ھازىر توساتتىنلا پەيدا بولدى. بىر تور بېتى ياكى فىلىم ئىشلەيدىغان بىر ئاپتور گۇرۇپپىسى بولسا كېرەك. بۇنىڭدا بۈگۈن نېمە كۆرۈندى، كىم چىقتى ئوتتۇرىغا دېسىڭىز، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ ھازىر پېنسىيەگە چىقتىمۇ، نىفەن دېگەن دىكتورى. بۇرۇنقى شۇ قىز ئوتتۇرىغا چىقىپ، بۈگۈن مۇشۇ كۆرۈنۈشكە رىياسەتچىلىك قىلغاندىن قارىغاندا، بۇ خەۋەرلەر ئاندا تور بەتتىكى ھېلىقى ئاددىي ئاقما خەۋەرلەر ئەمەس، بۇ جىددىي خەۋەر ئاستىدا يېتىپ كەلگەن خەۋەر بولىدۇ. نېمە دەيدۇ؟ مانا دىققەت قىلىڭ. شى جىنپىڭ 9-ئاينىڭ 20-كۈنى يېڭى فىلىم، پىرېزىدېنت ترامپ جۇڭگونى ئېمبارگو قىلىدىغانلىقىنى جاكارلىدى. جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىغا يەنە ئوت تۇتاشتى. جۇڭگو ئىقتىسادى بەرداشلىق بېرەلەمدۇ؟ ئاپتورى جۇڭگو خەۋەرلىرىنى بىۋاسىتە ئاڭلىتىش. ئۆتكەنكىسى شى جىنپىڭ يېڭى فىلىم ئىدى. بۈگۈنكى ئاپتورىچۇ جۇڭگو خەۋەرلىرىنى بىۋاسىتە ئاڭلىتىش. بۇ ھېلىقى نىپەن خانىم ئۆزى رىياسەتچىلىك قىلىۋاتىدۇ دېگەن گەپ. فىلىم ئىشلەش گۇرۇپپىسى. يەنە بىر خەۋەر. يەنە مۇشۇ خەۋەرنىڭ كۆرسىتىلگەن قىسمى، يەنى بەتنى ئاچقاندىن كېيىن سىز، بۇ بەتنى ئاچقاندىن كېيىن سىز كۆرىدىغان مەزمۇنلار. دىققەت، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمى ئىمزالىنىدىغان بولسا، بۇ كېلىشىم مەنپەئەت باراۋەرلىكى ئاساسىدا ئىمزالانماسلىقى كېرەك. كېلىشىم پەقەت ئامېرىكىنىڭ پايدىسىغا ئىمزالىنىشى كېرەك. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، بۇنداق بولمايدىكەن، ئۇنداقتا بىز بىرلىكتە سودا تىجارەت قىلالمايمىز. پىرېزىدېنت ترامپ 9-ئاينىڭ 20-كۈنى جۇڭگو خەۋەرلىرىنى بىۋاسىتە ئاڭلىتىش. يۇتۇب. دېمەك، بىز باشتا بىرىنچى لېكسىيىمىز نېمە دېدۇق؟ 50 پىرسەنتتىن 100 پىرسەنت تاموژنا بېجى قويۇلىدۇ دېدۇق. بۇ باج قويۇشنىڭ ۋە بۇ باجنى ئىجرا قىلىشنىڭ ئېغىرلىق دەرىجىسىنى تەسەۋۋۇر قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش، تەسەۋۋۇر قىلىڭ. ئەمدى مەيەردە نېمە دەيدۇ يەنە بىر سوئالدا؟ جۇڭگو ئىقتىسادى بۇنىڭغا بەرداشلىق بېرەلەمدۇ؟ پىرېزىدېنت ترامپ شۇنداق جاكارلىدى. يەنى جۇڭگونى ئېمبارگو قىلىشنى جاكارلىدى. بۇ يېڭى گەپ. يېڭى گەپ. ئېمبارگو قىلىشنى جاكارلىدى. جۇڭگو ئىقتىسادى بۇنىڭغا بەرداشلىق بېرەلەمدۇ دەيدۇ. ئاخىرىدا پىرېزىدېنت ترامپ نېمە دەيدۇ؟ بىز جۇڭگو بىلەن كېلىشىم ئىمزالايمىز، لېكىن كېلىشىم باپباراۋەر، سەن تەڭ ئالىسەن، مەن تەڭ ئالىسەن ئەمەس. بۇ پەقەت ئامېرىكىلىققا پايدىلىق بولۇشى كېرەك. ئامېرىكا بۇ دۆلەتكە پايدىلىق بولۇشى كېرەك. سىز مۇشۇ يەرگە كەلگەن نېمە ئويلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئامېرىكا بېسىم ئىشلىتىۋاتىدۇ جۇڭگوغا دەپ ئويلامسىز؟ ياكى سەل يولسىزلىق بىلەن بېسىم ئىشلىتىۋاتىدۇ دەپ ئويلامسىز؟ ياكى ھازىر ئامېرىكا تەشەببۇس ئورنىدا تۇرغانلىقى ئۈچۈن جۇڭگوغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ دەپ ئويلامسىز؟ قانداق تەسەۋۋۇر قىلىشىڭىز مۇمكىنكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ يەردە بېسىممۇ يوق. غەيرىدىن، ئادەتتىن تاشقىرى بېسىم ئىشلىتىۋاتقان ئىشمۇ يوق. بوزەك قىلىۋاتقان ئىشمۇ يوق. نېمىشقا؟ بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھا؟ 40 يىل توشتى جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋەتلىرى. 25 يىل بولدى، پىرېزىدېنت ترامپ دېدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دېدى. ھەتتا سابىق مەسلىھەتچى ستىۋ باننون دېدى. نېمە دېدى؟ بىز 10 يىل ئىچىدە جۇڭگوغا قاراپ تۇرۇپ 5 تىرىليون دوللار بەردۇق دېدى. 10 يىل ئىچىدە دېدى. ھازىر 25 يىل. 25 يىلدىن بېرى جۇڭگو ئامېرىكىدىن پايدا ئالدى دېگەن گەپ. ئەمدىلىكتە سودا قىلىدىغان ۋاقىتتا پىرېزىدېنت ترامپ نېمە دەۋاتىدۇ؟ مېنىڭ پۇلۇمنى قايتۇرۇپ بەر دەۋاتقىنى يوق. ھېلىقى سىز بىلەن بىز سودىگەرچىلىك دېگەندەك دەۋاتقىنى يوق. سەن پەقەت سودىدا يول قويىدىغانلا بولساڭ، قانۇن بويىچە، دۇنيا سودا قائىدىسى بويىچىلا يول قويىدىغان بولساڭ، بىز ئامېرىكا شۇ زىياننى تۆلىتىۋالىمىز. شۇ ۋاقىتلا ئاندىن بۇ ھەقىقىي مەنىدىكى باراۋەرلىك ئاساسىدىكى سودا بولىدۇ. سەن يەنە جاھىللىق قىلىپ تۇرۇۋېرىدىغان بولساڭ، بىز بۇ سودا كېلىشىمىنى ئىمزالىيالمايمىز. بۇ سودا كېلىشىمى يېرىم يولدا توختايدۇ. ئۇ ۋاقىت ئىككى دۆلەت مۇناسىۋىتى نېمە دېدى پېلوسى بارى؟ مەسلىھەتچىسى، پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى پېلوسى بارى نېمە دېدى؟ ئەگەر بۇنىڭدىن كېلىپ چىقىدىغان ئاقىۋەت بولىدىغان بولسا، بۇ سودىغا ياكى يول قويۇشقا ماقۇل دېمىگەن جۇڭگولۇق بۇنىڭ ئۈستىگە، نېمە، بۇنىڭ ھۆددىگە ئېلىش كېرەك دېدىغۇ. شۇڭا ھازىر بۇ يەردە ئامېرىكا تەڭسىزلىك قىلىۋاتقىنى يوق. مەن باشتا ئېيتتىمغۇ، مۇشۇ 2 يىلدىن بېرى پىرېزىدېنت ترامپ، بىز سۆزلەپ كەلدۇق سىلەرگە ۋەتەنداشلار، 3 ئاي دېدى ماقۇل دېدى، 1 ئاي دېدى ماقۇل دېدى، 15 كۈن دېدى ماقۇل دېدى. ھەممىگە، مەسىلەن، پۇرچاق سېتىۋالىمەن، يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىۋالىمەن دېدى جۇڭگو، ماقۇل دېدى. يېنىۋالدى جۇڭگو، يەنە ماقۇل دېدى. مانا مۇشۇنداققۇ. بۇ بەلكى ئەڭ ئاخىرقى